ہیں بن نویں بن دا سئیں، اے سیم چیک کرو، اے نویں بن دا سیم نکلا پئے جناب۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اے سامݨے ݙیہدے پئے سئیں، اس ٹائم میں دریا ستلج تے موجود ہاں جناب۔ اے سامݨے ݙیکھو، اے حال ہے سئیں دریا دا۔ دریا جیویں ہے سئیں بپھردا ویندا ہے، پاݨی زیادہ آوݨ نال نا، تہاکوں اے پتہ اڄ ہیڈ اسلام 42,000 تے چلی ڳئی، ہیڈ گنڈا سنگھ ہے جیڑھی او مزید جیڑھی ہے اوندا لیول مزید بڑھݨ کار ہے۔ ڈیلی جیڑھے ویلے سویرے اٹھی نے او 1 فٹ ودھی کھڑی ہوندی ہے۔ اگر او پاݨی اوندا تلے نہیں آندا، ہالی تاں ساکوں نا پریشانی زیادہ ہن۔ سلمانکی دے اتے پاݨی 1 لکھ کراس کر ڳیا۔ ساݙے کول اے حال ہے کہ ہالی تاں او پاݨی آیا کائنی، اے 42,000 پاݨی دا اے حال ہے کہ اے ݙیکھو، اے جیڑھیاں فصلاں پئیاں نے ساݙے کول ہݨے نال تباہ تھی ڳیاں۔ اے جیڑھی فصل پئی ہے، اے اچی پئی ہے، جھکی کائنا ہئی، کوئی آہدن دریا دے ٻیٹ اچ ہئی، اے دریا دے ٻیٹ اچ کائنا ہئی، اے اچی پئی آوے۔ جیڑھی اے فصل پئی آوے، اے مکی ہئی، کم از کم نا اے 2، 2 فٹ تھئی پئی ہے مکی۔ ہݨ جیویں پاݨی زیادہ آئے، اے مکی ٻݙ ڳئی ہے، اے مکی نہیں بچ سڳدی۔ اے تساں ݙیہدے پئے وے مزید پاݨی چڑھݨ کار ہے۔ میں اڳاں ونڄ تے تہاکوں انفارمیشن ݙینا جیڑھی مزید اڳاں ونڄ تے کیا صورت حال ہے پاݨی دی، جڑے رہسو۔ اے صورت حال ہے سئیں، اے ݙٹھا وے، اے مکیاں دا حال ہے، مکیاں اس ٹائم جوبن تے ہن، پاݨی اے آیا کھڑا وے سئیں، پاݨی نال آیا کھڑا وے۔ اے مکیاں دے نظارے تساں چیک کرو، بالکل ایویں سرسبز۔ اے تہاکوں پاݨی the pressure check کرواواں، جیویں پاݨی زیادہ تھیندا آندے، جیویں پاݨی ودھدا آندے۔ ایݙے ݙیکھو پاݨی سئیں، ایݙے پہلے نہیں نکلدا پیا۔ ہݨ پاݨی کوں جیویں رفتار ہے سئیں، اے پاݨی تہاکوں میں رفتار اے چیک کرواواں، بڑی سپیڈ نال اے زمین نکلدا پیا۔ اے جیڑھی جگہ ہے سئیں، اے جگہ سئیں میں اتھے جوئیاں والے پتݨ تے کھڑا سئیں، اے جوئیاں دے گھر ہن سئیں، اے والے سئیں، اے جوئیاں دا پتݨ ہے، اتھے ٻیڑی وی نال لڳدی ہوندی، پرلی سائیڈ توں آؤ نا سئیں، امام شاہ والی سائیڈ توں، تے اے جوئیاں دے گھر جیڑھے اے پتݨ جوئیاں والا سݙیندا ہے۔ تے اس جگہ تے پاݨی دی رفتار مزید چڑھݨ کار ہے۔ جیویں پاݨی دی اڄ جیڑھی ہے صورت حال بڑھدی ویندی ہے، تہاکوں اے پتہ ہے کہ ہیڈ گنڈا سنگھ چڑھݨ کار ہے۔ جیویں اتھے پاݨی the pressure پوندا پیا، اڄ ہیڈ سیفاں تے وی پاݨی the pressure ہے۔ اڄ سݨدے پئے، اڄ رات اچ سئیں پاݨی بڑا نکلݨا ہے۔ اللہ خیر کرے سئیں، اے مکی پئی ہئی، کہیں بھرا دی پئی ہئی، سݨدے پئے جوئیہ برادری دی ہئی۔ سئیں، اے کم از کم مکی ہئی، 10 ہک ایکڑ مکی ہئی۔ اڳوں جیڑھی اے مکی پئی ہے، اس مکی کوں وی سئیں بڑا زور ہے وے، جیڑھی اے مکی پئی وی۔ ایݙوں اے مکی پئی، ساریاں نال مکیاں مکیاں، تل وی ہن، مکیاں وی ہن، کپاہ وی ہئی۔ اتھے مکیاں کوں بڑا زور آوے۔ ایݙے ݙیکھ، اے پاݨی آیا ودے وے سئیں۔ ایݙے ݙیکھ، اے نال سئیں رب نواز بھائی دا گھر کھڑا ہے۔ ایݙے ݙیکھ، اے اوندے گھر دے نال پاݨی لڳ چکا ہے۔ اے جیڑھی جگہ تے ودے ہیں، پچھوں سئیں مہر رب نواز سیال دا گھر کھڑا ہے، کیونکہ جیڑھے سارے ایسے علاقے والے ہیں نا، کچھ ٻاہر وی ہن، انہاں تک وی ویڈیو پہنچدی ہے نا، ول او علاقے کوں ڄاݨدے، انہاں کوں ݙسݨا پوندا ہے۔ اے بھائی جان مہر رب نواز دا گھر تھی ڳیا، جیڑھا میں پچھوں ݙکھیندا پیام، اے کھڑا سئیں۔ اتھے اے جگہ جیڑھی کہ جوئیاں والے پتݨ تے کھڑا، اے نال جوئیاں والا پتݨ تھی ڳیا۔ اے پاݨی دی تہاکوں رفتار ݙکھاواں، اے سئیں پڄ ڳیا سئیں رب نواز دے گھر دے کول۔ اے ݙیکھ، اے پاݨی آ ڳیا سئیں۔ اڳوں بن جیڑھا، بن دی ڳالھ کرو، اڳوں بن مضبوط ݙتا پئے، تہاکوں میں ݙکھیندا پیاں۔ بن مضبوط ہے۔ اللہ خیر کریسی، اے رانے یونس والا بن ہے سئیں، مضبوط فل ݙتا پئے۔ تہاکوں اے پتہ کہ کم از کم نا اتھے 5، 7 ݙیہاڑے، 10 ݙیہاڑے بندے کماندے رہن، جیڑھے وی قوماں اتھے فل انتھک محنت کیتی نے۔ پاݨی دے بھائی جان جیڑھی اڄ مقال گھتو نا، پاݨی جیڑھی اڄ ڳالھ کرو، پاݨی اڄ فل چڑھݨ کار ہے۔ اے میں زوم کر تے تہاکوں ݙکھاں، اے تیزی پاݨی دی چیک کرو، کتنی تیزی ہے پاݨی۔ اے حال ہے سئیں، اے ݙیکھو، پاݨی اڄ ایویں سرکدا پیا نا، کل ست درے کھلے ہن، اڄ انہاں نے ست ٻئے وی کھول ݙتے ہن۔ بھئی جتنی پاݨی دے پریشر اڄ پوݨے نے سئیں، ایں توں بلکہ اڳاں پوݨے۔ ہیڈ جیڑھی گنڈا سنگھ دی ڳالھ کروں نا، او تاں مزید چڑھݨ کار ہے نا، سلمانکی 1 لکھ توں کراس کر ڳئی۔ سیفاں جیڑھی ہے 42، 43 تے پہنچ ڳئی۔ پاݨی دا ساݙے کول اڄ اتنا زور پوندا پیا، حد کول زیادہ جناب سئیں۔ سامݨے سئیں چاچا نواز دا گھر ہے وے سئیں، اتھوں رکھ تے ونڄو پئے، جیڑھا اے سئیں بن ݙتا پئے، ایݙے ݙیکھو، اے ݙیہدے پئے وے۔ میں زوم کرینا، ایݙے ݙیکھو، اڳوں آ ڳئے سئیں رانا یونس دی ٹیوب ویل۔ اے سامݨے سئیں رانا یونس دی ٹیوب ویل آ ڳئی۔ ایہو بن ویندا پئے سئیں قاسم والے بن دے نال ونڄ لڳدا پئے۔ قاسم والے بن توں کراس کر ویندے۔ اے جیڑھا بن پئے ساݙے کول 10 کلومیٹر دا سئیں بن ہے، جیڑھا اتھے کسان اپݨی مدد ݙے رکھا ہے، لیکن بن نہیں اتھے، الحمدللہ اتھے پہاڑ بݨا پئے۔ محنت تاں فل کر رکھی نے۔ اڳاں سئیں اللہ خیر کرے سئیں، جو اللہ کوں منظور ہوگا، اوہی تھیسی جناب۔ اے جناب جیڑھیاں گݙیاں چلدیاں پئین، رانے یونس دی جگہ تے گݙیاں چلدیاں پئین جناب، اے اوندی ٹیوب ویل ہے سئیں۔ اتھے جیڑھا بن ہے نا، تھوڑا جیہا سیم کڈھ ہے، تے ہوں سیم دی وجہ توں اے کوشش کریندے پئین کہ تلے مٹی سٹ تے نا او سیم کوں روکا ونڄے۔ اتھے بڑی محنت کریندے پئین، ݙٹھا وے سویر دیاں گݙیاں لڳیاں، حالی تک گݙیاں چلدیاں پئین۔ اے جیڑھا بن ویندا پیا نا، اس بن توں ݙیکھو نا، اے نال سیم نکلا پئے۔ ریت ہے نا، سیم کڈھݨ دی وجہ توں کوشش انہاں دی جاری ہے کہ اس بن تے نا سیم وی نہ ہووے۔ اے بن ݙیہدے پئے وے، اتھے کم از کم لگاتار اتھے 15 ݙیہاڑے، 10 ݙیہاڑے اتھے لڳے کھڑے ہن۔ اتھے لوگ حالی تک میں ݙیکھنا سامݨے لوگ حالی کھڑے ہن، اپݨی مدد آپ لڳے کھڑے ہن حالی۔ اے سئیں میں تہاکوں زوم کر تے ݙکھینداں، حالی تک لوگ لڳے کھڑے ہن، حالی تک انہاں دیاں 15 گݙیاں چلدیاں پئین۔ ایں بن کوں کور کرݨ واسطے بڑی محنت کیتی کھڑے رانا یونس صاحب۔ چاچے نواز مے دے گھر کولوں رکھ رانا یونس دی ٹیوب ویل ٹپ ویندے۔ اے بن جیڑھا ہے قاسم والی ٹیوب ویل ٹپ تے نا کم از کم اڳوں وی 5 کلومیٹر دے دور تے نا اے بن ڳیا پئے جیڑھا اتھوں شروع تھیندا پئے جناب۔ اڄ والی جیڑھی وی انفارمیشن ہائی تہاݙے تک پہنچائی ہے، انشاءاللہ کل والی ویڈیو ملسوں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔